يا علي مدد. سڄي سنگت جو خير. سائين ماڻهن ته وونٽ ته ڏنا آهن پر ڀوتار گهمندا وتن اسلام آباد عوام اسان جو مٿو کائي وئي آ جيڪو ٿو اچي نوڪري ڏي مشن ڏي نلڪو ڏي. هڪڙي کي ته نٽائي ڇڏيم نلڪي واري کي، منهنجو تون بور هلي ڪراء ته نلڪو پڄي ئي ٿو. ڪنهن کي ڏئي ڪنهن کي نوڪريون ڏجن. هو انت بعض the خبر نه ڪائي، رنگي رنگ بنايا، رنگي رنگ بنايا، وري سائين مولا هيضا ٻوٿ به ٺاهيا. ڇو؟ سائين السلام عليڪم. وعليڪم السلام. السلام عليڪم. وعليڪم السلام. السلام عليڪم. وعليڪم السلام. السلام عليڪم. اڙي وعليڪم السلام اهو ڇا آهي گهوڙي پڇان ڪو سٽڪو پيو پوي. السلام عليڪم. نئون مسلمان ڇو هين يا؟ نه چيڪ ٿو ڪيان يهودي ته ناهين. چيڪ ٿو ڪرين؟ چيڪ ٿو ڪيان. ڇا ڪو مان ڇاهون هان ڇا هان گدرو آهيان. انهي ٻوٿ کي به خراب ٿو ڪرين. اڙي الائي ڇا ٿي. مون سان وڏو مسئلو ٿي ويو اٿئي. ڇا ٿيو آ توکي؟ وڏو مسئلو ٿي ويو آ. بابا مسئلا ته مسئلا آهن يا. بابا وڏو مسئلو ٿي ويو آ. وڏو مسئلو اسان سان گهٽ هوندي. جو تان جي نياڻي نڪري وئي ڇا؟ بابا ڏسي پيو ڪيڏي مهانگائي لڳي پئي آ. ها يار ها اها حقيقت آهي. جي ڪيڏيون جنگيون پيون لڳن دماغ ڪم ڪونه ٿو ڪري انهي سرا اسان پوڙهيون مائٽن ۾ ڇڏي آيا آهيون تون جو مسئلو ٻڌاء. ڇو توهان جي گهر ۾ ميزائل لڳو آ ڇا؟ بابا ميزائل لڳي نه لڳي مهانگا. بابا مهانگائي بابا هي ناهي جيڪي اها جيڪا آهي اها چٽ موبائل. اڙي چٽ نه اسٽنگ ها ٽچ. ها اها چٽ ها اها. اها چٽ. هل ڪر ڪارو منهن اها. ها چٽ. چٽ. پهريان چٽ نه. اڙي ڇا چٽيان. موبائل. وري آيو هين ڀوڳ ٿو ڪرين. نه چٽ. ڇا چٽيان. موبائل آ چٽ. ڄٽ ڀلا ٻه اکر پڙهو هان ته ڇا جي لاء مجهو هان. چٽ نه. اڙي مسئلو پنهنجو ڀونڪ نه ڇا ڪهڙو مسئلو اٿئي. نه پهريون تون چٽ. ٻوٿ به اٿئي ڌوتل جو چٽيائين. ادا دهي وٺي جو ته هاريانس پوء چٽيانس. ٻوٿ نه. نه نه. ٻوٿ نه. ٻيو ڇا؟ ڀائو وارا سمجهي ويا. بابا اهي چٽ موبائل ناهي. بابا آهي چٽ ته آهي. اها مون ورتي. تو ورتي؟ ها اها مون ورتي، منهنجو سڀ وچن آ، مون وري ڪنهن جو ڏوهه ڪيو؟ ها پوء مان ڇا ڪيان؟ ٻڌي ورتم ڇا جي لاء؟ ها معنيٰ ٻڌان، ها ڇا جي لاء ورتيئي؟ ڇوريون ڦاسائڻ لاء. ها؟ هي ڏس ٻوٿ ڇوريون جون هن تي ڦاسن. ها سائين. سائين وت وڏا واٽس اپ تي ٿو ڪيان، اهو جو ناهي جيڪو وات پٽ. وات پٽيان؟ ها وات پٽ ته کانگهارو اڇلايان. اڙي وات ڇا لاء پٽيان؟ پنهنجو مسئلو ٻڌايان مون سان ڀوڳ ڪرڻ آيو آهين. ابا شيطان کي پٿريون ٿو هڻين ڇا؟ ها هي شيطان ڪونهي شيطان ڪونهي. سعودي وڃڻو ڪونه پوندو. شيطان ڪونهي بابا شيطان جو ڀاء آهي. بابا اها ناهي جيڪي وات پٽ. اڙي واٽساپ. ها اهو وات پٽ. پٽ ته مان اڇلائي جان ڇڏايان نه. اڙي ڳالهه ڪر اڳتي. بابا اها وتم. اها ورتيئي. مان ائين ڇوڪري سان ڳالهائي مون کي ٿي لائيڪ ڪرئي. اڇا. پوء مان وري حاجي لائيڪ ڪيومانس. تو به لائيڪ ڪيس. مان به لائيڪ ڪيومانس. پوء هن به ڪئي. ها هن به ڪيو. ها هل هل آخر ڇا ٿيو؟ آخر پئسا وٺندي پئي وڃي ڪڏهن چئي پيء بيمار آ ڪڏهن چئي ماء بيمار آ. پوء تون ڏيندو هئين؟ مان ڏيندو هيومانس. آخر ڇا ٿيو؟ چيومانس مولائن ڀلا ملون؟ ها. چيائين ها ملون ٿا. صحيح. رڪشي مان لٿي. رڪشي مان لٿي. سنهرو قد هئي هئي. هئي هئي. سنهري چيلهه. هئي هئي. هيڏا پير. ڪٿي آ؟ هيڏي ماء ٿو ڳولين ڇا؟ اڙي تو چيو نه اچي پئي. ڳالهه ٿو ڪيان. مثال مثال ها رڪشي مان لٿي. صاحب هيڏا پير هجنس. نڪا پاتل هجيس. هيڏا پير. مان چيو ڪو نسل جو چڪر آ الاء ڇا. وڃ ڇا رن هئي يا گهوڙي هئي. ڀائو جيئن ويجهو ٿي اچئي. ها ويجهو. ۽ نقاب ٿي لاهئي. الله هئي هئي. هئي ڇا کدڙو. اڙي کدڙو. مان چيو نه مان پڪوڙو نه کائيندس، مان مصري کائيندس. مصري، اڙي صحيح مفت جو ماڻهو، پڪوڙو به ڀلو. نيٺ مان گهر هليو ويس، بابي کي چيو مان شادي ڪران. تون به کڻي ٻوٿ هڻي آس ڇا هو؟ چيو هيئن آ، سڀن جي ٽيسٽ تو جهڙي ٿيندي آ ڇا؟ ها پوء پڻهين کي چئي شادي بابي کي چيو شادي ڪران؟ ها. بابي چيو ٺيڪ آ، مان گڏيو هلندوسانء، سڱ مان پاڻ ڏسندس. اڇا پڻهين کي چئي. ها مان سائين ويس، وڃڻ سان هيڏانهن سان ست منهنجا سالا هڪڙو سهرو. وڃ ست سالا. ست سالا هي سگها. وٺنئي ته بڇ بڇ ڪري ڇڏينئي. بابا سامهون چيو ته بابا ڪنوار ڏس، مان ڪنوار ڏسي ڏسان جو پري کان مينهن پئي اچي. مينهن پئي اچي. هيڙيا چپ ٿلها. وڃ. ٻڌي چيو بابا ڪنوار جي تعريف ڪر منهنجو منهنجو پيء به ڪندو. اڇا. مان وري ڪلام ۾ ڪئيمانس. ها ڪيئن ڪئي سي؟ تنهنجا ڌڪن جهڙا آهن چپڙا پريت. مون چا. تون ڪهڙو هن جو ڀاء آهين اچڙيندو. اڇا اڇا هن چا هن ها. تنهنجا ڌڪڻ جهڙا. وري مون کي هئين آڱر ڪر. تون پرتي ٻوٿ ڪر نه. جو. اڙي جان تنهنجا ڌڪڻ جهڙا آهن چپڙا پرين. تنهنجو بدن سڄو بس نادي آ. توکي ليٽڻ لاء ميدان کپي. مونکي پڪ ٿي آ توکي ٿي بادي آ. اڇا بادي ٿيس. ڀائو مان ائين چيومانس. سهرو جهلي بيٺو سالا ست ست جوتا هڻي وري ڀلجي وڃن. وري ڀلجيو پون. ها مون چيو ڀائو جوتا مان ٿو ڳڙيان تان هروڀرو ڇو مون غريب جي پويان پيا آهو. چيو اهو ڪهڙو ڪهڙي ٿو تعريف ڪرين. مون چيو ڀاء جهڙو سامان هوندو تهڙي تعريف ڪنداسين. هاڻ پوء معنيٰ توکي آيو ڇا لاء آهين ڪهڙي مقصد لاء آيو آهين هاڻ ٻڌاء. ان مينهن سان شادي ڪئي ته مون کي نوڪري کپي. اڙي رٻڙا! مار کان پوئي. خبر ڪانه اٿئي ڏهين رپئي ۾ سڄي آڪهه پائي. ماڻهو خيال ڪري ڪا مٽ سٽ هوندي آ. مان به چوان هيئن ٿو ڪرين ته هي پاچو وڏو ٿي ٿو وڃي هون ٿو ڪرين هو پاچو. نوڪري ڏئين. نوڪري ڏئين. ايڏي مهانگائي ايڏو مٿو کايو اٿئي. اي عورتج توکي پادر مان هتي هڻايان ڌوڙ ۾. نه لاڳيتو قاضي احمد لال هڻ. ٻه نوڪري ڏي يار. نوڪري بابا ڪانهي. ڇوڪري ڏيو ڀلا. سڀ ڪجهه ڪونهي، قلندر جا پٽيل ۽ نر کپن ئي ته حاضر آهن، ويٺا آهن. باقي تون ڇا کدڙي مان ڄائو هين ڇا؟ اڙي منهنجي پنهنجي ڳالهه آ. تنهنجي پنهنجي ڇا جيڪا نوڪري ڏي. نوڪري نوڪري. مان توکي ووٽ ڏنا ياد ڪر. 17 ڪراڙيون گڏ هون 18 مري ويون. اڙي جيڪي رڪشي مان ڪر. رڪشي مان هڪڙي تانجي ڪراڙي جيڪي مٿي ويٺي هئي جنهن جو ڪنڌ ڀڳو هو پهريان اها تانجي ته هئي نه. اهو ڪيس الڳ اٿئي. مان غريب آهيان. بيهه چپ ڪر. الله توکي گهڻو ڏيندو. ڪڏهن ٽرڪ جي هيٺان ڪڏهن بس جي هيٺان پيو ذليل ٿيندين. اڙي وري پٽين پيو. نه پٽان ڪونه. هلو. جي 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 بابا. حاضر بابا. جي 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 حاضر بابا. موڪليوس. جي جي. جي جي بابا. جي جي. جي جي. ها ها. چپ نٿو ڪرين. ڊونلڊ ٽرمپ جو فون آيو اٿئي. جي جي حاضر حاضر حاضر. اڙي وڏي اسلام آباد مان فون ئي چريا. هتي ۽ اسان ووٽ اسان توهان کي ڏيون. ووٽ اهو جا توهان هتي ئي ڀلا هو انهي ڪن ۾. ڪنو پاڻي اسان پيون توهان جي لاء منرل واٽر وٺون اسان پاڻ شاخ جو پاڻي پيون وري نوڪريون وري ٻين کي. ابي توهان نه پيئندا هي ٻيو ڪير پيئندو. لاک ڇا مبارڪ ها اهي مبارڪون فون ئي چريا. فون ئي وري صاحب جي نوڪري وري اڳي ڪندا. نوڪري اچي نه ڏسون ٿا. انهيء ڳالهه کي. اسلام آباد مان ٿو هيڏي اچي. پيو، پنڌ پيو اچي. ها. اسلام آباد کان هيڏي ٿو اچي. ٻيو هتان ٿو وڃي. نه پوء هتو وارن کي چون ٿا نوڪري ڏيو، مون کي ٻڌاء. بابا اسان جو ڪو مقصد آ، ڪو ڇا آهي، ڪو ڪم آهن. ڪهڙا تان جا ڪم؟ توکي ڇا لاء ٻڌايان؟ مون کي ٻڌاء. فالتو ماڻهوء کي. مون کي ٻڌاء. ٻڌاء، ماٺ ڪري تي بيهه. قسم اٿئي وڏي ڀيڻيوي جو مون کي ٻڌاء. ڪونهي. هو ڪونهي هو. چپ ڪري بيهه.